السلام علیکم ورحمۃ اللہ۔ ویلکم ٹو زخرف القرآن چینل۔ پچھلی ویڈیو میں ہم نے تختی نمبر 11 مکمل کی۔ اب ہم تختی نمبر 12 شروع کرتے ہیں، جس میں ہم تشدید کے بارے میں پڑھیں گے۔ شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تشدید والے لفظ کو سختی کے ساتھ ذرا رک کر پڑھا جاتا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ زبر با اب، با زبر با، ابا، حمزہ زبر با اب، با زیر بی، ابی، حمزہ زبر با اب، با پیش بو، ابو، ابا، ابی، ابو، حمزہ زیر با اب، با زبر با، ابا، حمزہ زیر با اب، با زیر بی، ابی، حمزہ زیر با اب، با پیش بو، ابو، ابا، ابی، ابو، حمزہ پیش با اب، با زبر با، ابا، حمزہ پیش با اب، با زیر بی، ابی، حمزہ پیش با اب، با پیش بو، ابو، ابا، ابی، ابو، حمزہ زبر با اب، با دو زبر بن، ابن، حمزہ زبر با اب، با دو زیر بن، ابن، حمزہ زبر با اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ زیر با اب، با دو زبر بن، ابن، حمزہ زیر با اب، با دو زیر بن، ابن، حمزہ زیر با اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ پیش با اب، با دو زبر بن، ابن، حمزہ پیش با اب، با دو زیر بن، ابن، حمزہ پیش با اب، با دو پیش بن، ابن، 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 حمزہ زبر تا ات، تا زبر تا، اتا، حمزہ زبر تا ات، تا زیر تی، اتی، حمزہ زبر تا ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ زیر تا ات، تا زبر تا، اتا، حمزہ زیر تا ات، تا زیر تی، اتی، حمزہ زیر تا ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ پیش تا ات، تا زبر تا، اتا، حمزہ پیش تا ات، تا زیر تی، اتی، حمزہ پیش تا ات، تا پیش تو، اتو، اتا، اتی، اتو، حمزہ زبر تا ات، تا دو زبر تن، اتن، حمزہ زبر تا ات، تا دو زیر تن، اتن، حمزہ زبر تا ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ زیر تا ات، تا دو زبر تن، اتن، حمزہ زیر تا ات، تا دو زیر تن، اتن، حمزہ زیر تا ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ پیش تا ات، تا دو زبر تن، اتن، حمزہ پیش تا ات، تا دو زیر تن، اتن، حمزہ پیش تا ات، تا دو پیش تن، اتن، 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 حمزہ زبر سا اس، سا زبر سا، اسا، حمزہ زبر سا اس، سا زیر سی، اسی، حمزہ زبر سا اس، سا پیش سو، اسو، اسا، اسی، اسو، حمزہ زیر سا اس، سا زبر سا، اسا، حمزہ زیر سا اس، سا زیر سی، اسی، حمزہ زیر سا اس، سا پیش سو، اسو، اسا، اسی، اسو،
حمزہ پیش سا اس سا زبر سا اس سا حمزہ پیش سا اس سا زیر سی اسی حمزہ پیش سا اس سا پیش سو اسو اسا اسی اسو حمزہ زبر سا اس سا دو زبر سن اسن حمزہ زبر سا اس سا دو زیر سن اسن حمزہ زبر سا اس سا دو پیش سن اسن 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 حمزہ زیر سا اس سا دو زبر سن اسن حمزہ زیر سا اس سا دو زیر سن اسن حمزہ زیر سا اس سا دو پیش سن اسن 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 حمزہ پیش جیم حمزہ پیش سا اس سا دو زبر سن اسن حمزہ پیش سا اس سا دو زیر سن اسن حمزہ پیش سا اس سا دو پیش سن اسن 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 حمزہ زبر جیم اج جیم زبر جا اجا حمزہ زبر جیم اج جیم زیر جی اجی حمزہ زبر جیم اج جیم پیش جو اجو اجا اجی اجو حمزہ زیر جیم اج جیم زبر جا اجا حمزہ زیر جیم اج جیم زیر جی اجی حمزہ زیر جیم اج جیم پیش جو اجو اجا اجی اجو حمزہ پیش جیم اج جیم زبر جا اجا حمزہ پیش جیم اج جیم زیر جی اجی حمزہ پیش جیم اج جیم پیش جو اجو اجا اجی اجو حمزہ زبر جیم اج جیم دو زبر جن اجن حمزہ زبر جیم اج جیم دو زیر جن اجن حمزہ زبر جیم اج جیم دو پیش جن اجن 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 حمزہ زیر جیم اج جیم دو زبر جن اجن حمزہ زیر جیم اج جیم دو زیر جن اجن حمزہ زیر جیم اج جیم دو پیش جن اجن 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 یہاں پر ہماری تختی نمبر 12 مکمل ہوئی۔ اگلی ویڈیو میں ہم انشاءاللہ تختی نمبر 13 شروع کریں گے۔ آپ سے ریکویسٹ ہے کہ آپ اس تختی کو غور سے سنیں، قرآن کو صحیح طریقے سے پڑھنا سیکھیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔